ديو اٿ، ڇا آهي ايڏي دير کان موبائل ٿو ڏسين ايڏو اڳيان اڳيان کان هڪ ته اٿ پٽ اٿ. ديو اٿ بابا اٿ، وري ڏس سڄو ڏينهن موبائل لڳا پيا آهن. ديو اٿ، سڄي دير جو موبائل ڏسي ويٺو. اٿ اٿ. لڳي ٿو سمهه پيو آ ديو ڀائي. ٿڪجي پيو آ، هيڏو موبائل ٿو ڏسي ويٺو، ائين چادرون مٿان منهن تي وجهي ڪري سمهيو آ. اٿ اٿ. ديو. Uh-oh. وري ائين ٿو ڏسي موبائل. ها منع ڪيان توکي؟ ديو. ڇڏ موبائل بابا ڇڏ ڇوڪرو ڇا ڪياسين ڪنهن مهل بيهي ڪري ڪنهن مهل سمهي ڪري ڪنهن مهل ڌڪي ڪري ڪرين ڇا ٿو ڪندين پنهنجي اکين جي ستيا ناس. هوشي پپا ننڊ نه پئي اچي نه مان چيو ڏسان ته ننڊ اچي متان. رک موبائل. پپا توهان وڃو يار. رک. ٻڌو هاڻي ٻڌو. ها. مان يار ڏسان ڪٿي ٿو موبائل مان ڏسندو ئي نه آهيان ڇڏيو نه هاڻي مون کي ٿوري دير. Surprise! هي ڏس هي اٿي سمهي ڪري گهٽ هيو جو هن ڪتي مٿان ويهي ڪري ٿو ڏسي هاڻي موبائل. ديوا اٿ. اهو ئي باقي بچيو هيو نه. اڙي بابا هي ضد پيو ڪري مون کي به ڏيکار. ته مان سوچيو ڪنهن پراڻي جو ڀلو ڪيان موبائل ڏيکاري.